نمی اللہ ہیس اینو ہمو ننے خناس بس انتالا گوڑا ننا مون تمہ یم تو انا پنڈنگ انا گدائی شہرت پانا مچی کا گھرکین و پدا ہوا کان کھڑ مرین بازار تیرا کنین رہنگو جی جا گری ازے سارے ننتو پیرو اچھو کام با پاسنگ آنو او دے رمان اللہ بھائی آئی لو استاز ننتو رے پیرو ملک کسے ہاو دستار بینے گریشے دائے ماشاءاللہ اندونو خلقی و عید کیک عزیز ملاقات والله بسوس هو تو تولي فلان مجلس وتو جوان عمر كنون مزا کرو چس کرو هو وڑا خلقي ويل عيد كيك مستنا پیو مستنا پی ریڈیو سٹیج مس بھی مس بھی دس ملک نہیں داتی ریڈیو هو ملک ہمو ملک کی ارے هو هو ریڈیو سٹیج والا هو سند دس کما شے سول لٹ بند کی ابو وڑا تے وتا ما شاء الله عيد كيك دا اندونو مستنا علاقہ کرتا میل کلی زائے چائے گلاڑے چائے کھرے چائے بزگلے چائے مطلب پاشان پرواشا نن جوڑ مریک خرو جوڑ مریک خرو دے شیلا شیلا کلے چائے گڑا نا او نہ مزہ کرو نن تو تے پنن شاہ ہو ہی دم ہر گڑا تو ایسے جاگا بنے مری گڑا او ہی تے کرے وا اے لو گڑا ہمو ٹپے جوڑ مریک ہلا اے لو گڑا خالی کم شہری گڑا چوٹ خالق تے یا گنو خالق تے یا جوان بری بر مری ہیت کرو رنیو علاقہ ہر گڑا تیرے کانو دھو کیوں بند گسے ہاں او چاو ہو او داڑے خرمے لو پر تے مو جا کر اسی ہاں بڑا او بسک نے او دی ملاقات کیو تھولی بند خدمت نو مکی و نے شاباش نے اللہ آباد کی کن کی عزت والو بندہ بولے نے اللہ آباد کی نے اللہ جو کی نے دونی گت بندہ کا تو تولنگ بش مننگ جوان نے مزہ او خواجہ یقین کس نے اللہ جوڑ کی نے اللہ تی سنے نے اللہ چونے اللہ نے بس سوچ نہیں بس خوشی مس ملاقات نے تو مس او خواجہ نہ مار ٹھیک ہے آئندہ بس بھی ہندو نن تو ملاقات کر بس نے اللہ آباد کرو نے اللہ نا قران اللہ نے آباد کرو اللہ نا بس نا دعا نہ ضرورت ہے ہو خواجہ نہ مار نے اللہ جوڑ کرو نے اللہ نا قران اللہ خرن آباد کرو انشاءاللہ اللہ نا قران بس بند کر